Technical education and research YouTube channel ۾ ڀليڪار. اڄ اسان ڪلاس پنجون سنڌي جو سبق ٻارهون پڙهنداسون. نظم آهي نظارا وطن جا. هي سرسبز ٻنيون ۽ ٻارا وطن جا، وڻن واء جو ٿا نظارا وطن جا. اچو کيت کيڙيون، اچو سون ميڙيون، ڀلا ڏاند آهن ڀٽارا وطن جا. ڪمند ڪڻڪ ساريون، ڪپاهه انب ڪيلا، سٺا فصل ميوا، موچارا وطن جا. هي مزدور هاري، ڪمي ڪاسبي سڀ. جيئن شال سانگي سگهارا وطن جا. هي واڍا هي رازا هي ڪوري هي موچي هي لوهار پورهيت پيارا وطن جا. اسان جو سهارو وطن ئي ته آهي اسين ئي پاڻ آهيون سهارا وطن جا. صبح جو سويرو پڙهڻ لاء وڃون ٿا اسين ٻارڙا چنڊ تارا وطن جا. وڏي مان وارو وڏي شان وارو سدا باغ آهن ڀلارا وطن جا. ملي پاڻ ۾ سڀ ننڍا توڙي وڏڙا، ڪنداسين اي آصف سڌارا وطن جا. اها بيت لکي آهي احمد خان آصف. چينل کي شيئر ڪندا، لائيڪ ڪندا، سبسڪرائيب ڪندا جي ايندڙ ويڊيوز جي توهان کي ڄاڻ ملندي رهندي.